اخلاق، الاخلاق، الاخلاق، بہادر، شجاع، شجاع، اخلاص والا، مخلص، مخلص، باحیا، ذو حیاء، ذو حیاء، با اخلاق، ذو خلق، ذو خلق، سخی، جواد، جواد، سچا، صادق، صادق، بردبار، حلیم، حلیم، شریف، کریم، کریم، بامروت، ذو مروءة، ذو مروءة، ایماندار، امین، امین، جھوٹا، کاذب، کاذب، غضبناک، غضبان، غضبان، سخاوت، جود، جود، سچائی، صدق، صدق، بردباری، حلم، حلم، جھوٹ، کذب، کذب، غصہ، غضب، غضب، چست، نشیط، نشیط، اخلاق، خلق، خلق، سستی، کسل، کسل، سست، کسلان، کسلان، لالچی، طماع، طماع، شرافت، کرم، کرم،